اب آپ کے سامنے زاکریا علیہ بیت ملک نسیم عباس اور ان کے فوراً بعد زاکریا علیہ بیت سمر عباس لوگ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة دون خلق يا رب يا اللهم صل على محمد وآل محمد صلوات صلوات ملك امام حسن الہی اس بات ذکر و صدقہ بیماران و صحت عطا آمین آقا کرو یہ قبولیت تکرم جنہ رازہ دا حرمت میرا مالک جیڑیاں جوڑیاں اولاد وست سکھنے انہا غم بھران دیاں دا صدقہ میرا مالک انہا جوڑیاں نو آباد ایک بہت بڑی دعا منگدارانہ بسم اللہ میرے مالک جڑیاں جھولیاں اولاد واسطے سکھدیاں حسین دی دھی دے زخمی کرنا دا صدقہ میرے مالک انہاں جھولیاں نو آباد کر بہت بڑی دعا بڑے سامنے منگن لگا میرا مالک ہر مومن نو او نگری دکھا جتھے بھرا پسدا رہتا ہے اور 70 قدم تے کھڑ کے بھین ضرباں گڑ دے میرا مالک حج و زیارات نصیب فرما ای مشکل جے دور اچ ہر کہیں دی عزت محفوظ فرما نماز پڑھن دی توفیق عطا ساڈیاں لکھاں دعاواں چوں اکو دعا ساڈے حقیقی وارث اے میاں محمد باروی سرکار دا ظہور فرما میرا مالک سن ساریاں نوں اس قابل بنا جے اساں باروی سرکار دی زیارت کر سکو مل کے باواز بلند سلام اللہ انہی جیویں لائے کے سلوات کھرانا ہے بابا سے بلا مسلم یا رحمان یا رحیم یا مخلب القلوب
يقولون صبت قلوبنا على دينك يا مفرجا هم ولا غم فرج همنا وغمنا يا رباعی پڑھنا چاہنا والا دو سلام کرتے ایک عرصہ ہو گیا تھوڑے بچ امام مزلوم کربلا دی ڈیوٹی دینے ہیں میں قبروں پر پہلے کھڑا ہو گیا ہوں تم سلامت رکھے توجہ میرے پاس ہے توجہ شاہد ہے لطف سے کل کل انبیاء ہیں ریت حسین کی جز نہیں کل انبیاء ہیں ریت حسین کی توحید دراصل ہے طبیعت حسین انبیاء ہیں ریت حسین کی توحید دراصل ہے طبیعت بولو یا طبیعت حسین یزیدیت کے منہ پہ سمجھ گئی ہے حسیت حسین ریت حسین کی توحید دراصل ہے طبیعت حسین یزیدیت کے منہ پہ یزیدیت کے منہ پہ ایسا تماچا مارا دنیا سمجھ گئی ہے حسیت حسین دنیا سمجھ گئی ہے حسیت اچھا تو سب بہت سونا میری توقع زیادہ سونا بڑی توجہ نو دینے ہویا ایک رباعی دا ہور اضافہ کیتا والا دل سلامت رکھے مکروز کیوں نہ ہو زمانہ حسین کا کیوں نہ ہو زمانہ حسین کا جب خود خدا ہوا دیوانہ حسین
کیوں نہ ہو زمانہ حسین کا جب خود خدا ہوا دیوانہ حسین کا دیوانہ حسین ملاؤں تیرے وجود پہ پیٹ میں کھانا حسین کا سلام یارہ محرم دی فجر ستارہ سید زادیاں تہے کرسی میں سب کے ہو جانا میں تھوڑا ٹائم بالکل ضائع نہیں کیا ملک صاحب 71 سال سانگا تے سوار ایک سارا ہی جڑا گھوڑے دی گردن جڑیاں بن پلاویں اٹھا تے سوار ہن اے سوکھیاں اے جڑا گھوڑے دی گردن نال سارا ہی نا اے بڑا اوکھا کہیں کہیں ویلے اندیاں کٹیاں ہویاں رگاں چوں آواز آویا پابندیاں نہ لاویں آ انج نیزے نال تیری چادر اگر دو چیزاں میدان کربلا چ نہ ہوں کربلا دی جنگ دو شہزادیاں دی جنگ بن جائے پہلی چیز ملنگ سائیں میری سین زینب دی چادر بسم اللہ کرا ہاں میں بسم اللہ کرا دوسرا میری سین رباب دا پوترا لی اسدا لوگ سراں نوں دے دے ہن جے ویلے دید پاؤں آئی نا علی اصغر دے سر تے ایک بے پاسے دے کیا دیاں یار کربلا چ جنگ نہیں ہوئی ظلم ہوئی کوئی گناہ نہیں بیان کر کے رو بڑا میں بسم اللہ میں تو منبر بھائی دے حوالے پہ کربلا چ جنگ نہیں ہوئی بسم اللہ کرا بسم اللہ کرا ظلم ہو یا راہب نامی شخصے سراں نوں دیندا آندا اے آنو محمد دے ساگر اے لڑے ہو سی اے ساری لڑا ہو سی اے ساری لڑا ہو سی مت ایک سار دے تھلو آن کے رک گئے راہ چوکھی دیر سار کو دیندا نہیں باقی میں چھولی بلند کی بس جوان میں دعا مگدا شالا مرن تو پہلے تیری ماں مر گئی ہو گئی میں سن کے بنیا پاسے نالو آواز آئی پتر دیا کاتلا تو جھڑکی گئی واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کر رہا جے کولو علی اصغر دے سر علی سان گئی نا ادھے کول راہ قریب آئے کمینا مینو ہی گل دا جواب دے اے بچے میدان چ لڑ گئے آواز ہی کو بچہ نہ آکھ جیڑا بھی کوئی سانگ نال بولے نا اس سر جواب دے گا راہ بھی میں سانگ دے قریب آیا بچہ بچہ تو کون ہے آواز ہی میں ذات دا سید نام علی اصغر با
بابے دا نام حسین اچھا بچہ میں چوکھیاں گلاں بھی پوچھڑیاں من ہکو گل دا جواب چڑے تینوں ماریا کیڑے جو آواز آئی میرا جرمی آئی میں 80,000 بدماش تو ایک گھوٹ پانے دا شیا ماتم کریں دن چھتری شہران چون دھی علی دی گزر گئی دے ہکو چادر من درد شیا قوم دے اندروں اساں امام بارگاہ وچ وی رو بنائی بازاراں وچ وی رو بنائی قبر وچ وی رو بنائی شیا قوم محشر دے لئی رو بنائی ایک درد شیا قوم دے اندروں جڑا شیا قوم کھا گئے سوال کرو نسیم عباس وہ کیڑا درد او نائی جوڑ بازار وہ شرم نہ کرے پتھر جائے یہ ارادہ کیتا ہے جے میں ابا اسدی سین پتھر مارا ایویں عباس دا سر آئی گھوڑے دی گردن دے نال ایویں عباس دے سر نے پرواز کیتی ہے اس مقام تے آیا ہے جتھا رکیا بھین اوکھی کھڑیاں ایویں رکیا بھین دے سر تے عباس دا سر جھکائے Yeah.